السلام علیکم، براہوئی پوائنٹ نا ہروک بنوک سنگت آتے ولی سرپرہ اسہ وارس ولدا تینا پروگرام it بخیر پائک۔ سنگت آک، دنکہ نمے خبر ءِ کہ دنیا ٹی حکومت آک بریرہ و کارہ، جمہوریت مریک۔ ہر حکومت عوام نا سہولت کہ اسہ چنکو پالیسیز جوڑ کیک، ہموتیا راہی روان مریک و ہندا وڑ تینا جی ڈی پی گروتھ ءِ بڑزا تخرہ۔ مگر بدقسمتی دادے کہ بلوچستان اٹی فارم 47 نا حکومت ءِ، دا اسل عوام نا خیال آتا اسل درشانی ءِ کپک۔ دنکہ درو حکومت بلوچستان اسہ فیصلہ اس کرے کہ ملازمین آتا تنخواہ غان 500 روپئی یتیم آتے کہ کاٹ کننگو ءِ۔ دا ہیت ءِ وزیر اعلیٰ بلوچستان میر سرفراز بگٹی صاحب کریسس، تو ہراڑا رد عمل تننگ ہر بندغ نا حق ءِ، جمہوری حق ءِ۔ تو ای دا پاننگ خواوہ براہوئی پوائنٹ نا پلیٹ فارم آن یتیم آتے کن دنکہ ارے محکمہ غاک جوڑ ءُ، دنکہ بیت المال ءِ، دنکہ زکوٰۃ ءِ، نی اوٹی P S D P T تخنگ کیسہ، اوٹی بجٹ it اوفتے پیسہ تخنگ کیسہ۔ دا امرو اسہ منطق اسے کہ سیلری تیان مخلوق نا کاٹ کیو تہ۔ دنکہ نمے خبر ءِ اسہ بندغ گریڈ 20 ٹی ءِ، اونا 5.5، 6 لکھ روپئی تنخواہ ءِ۔ اسہ بندغ گریڈ 1 اٹی چوکیدار ءِ، اونا 25 سے 30 ہزار، دا 40 ہزار تنخواہ ءِ۔ اوٹی نی کیٹیگری تختنس، ہرا کیٹیگری آن اخس ہلوئی ءِ۔ ولدا ہیت دادے کہ دا تنخواہ کہ ارے اوفتے اوفتا کاریم نا بدل اٹ ملنگ اٹی ءِ۔ دا دن حکومت تینا سے آن تننگ اٹی اف، اسہ تو اس اسہ ملازم اس کاریم کیک تو تو ئنا آخیر اٹ اودے پیمنٹ اس مریک۔ پاننگ نا مقصد دادے کہ بایدے کہ حکومت ہوش اٹی کاریم ہلے۔ دنکہ نمے خبر ءِ داسہ خرو بھلو فنڈ اس یوز مننگ اٹی ءِ کوئٹہ ڈیولپمنٹ پروگرام نا رد اٹ۔ ہر کس خننگ اٹی کوئٹہ ٹی کاریم مننگ اٹی یا مننگ اٹی اف، اوس جتاؤ بحث اسے۔ کنا پاننگ نا مقصد دادے منہ سال مست اسہ سیلاب اس بسوس، نوکاپ اس بسوس بلوچستان اٹ۔ نوکاپ نا وجہ غان کہ ارے، حکومت پاکستان ہندا فیصلہ کرے کہ مخلوق نا تنخواہ تیان کاٹ کیوہ، ہرا بندغ آک کہ گواچی مسنو سیلاب نا۔ اونا زی ہم بلوچستان ہائی کورٹ بھاز سخت اسٹانس اس ہلک، او پائے دانا نمے حق اف۔ امر اسہ بندغ اس نا اجازت آن بغیر نی اونا تنخواہ آن کاٹ کیسہ، چاہے کورونا مرے، چاہے سیلاب مرے، چاہے زلزلہ مرے، اوفتے کہ محکمہ غاک جوڑو۔ این ڈی ایم اے انت کننگ it, national disaster management authority, او انت کننگ اٹی ءِ؟ پی ڈی ایم اے انت کننگ اٹی، پروونشل ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی انت کننگ اٹی ءِ؟ تو دافتا جند ئنا فنڈ آک مریرہ، دافتا منسٹری مریکک، دافتا دفتر آک مریرہ، دافتے اٹ کاریم مننگ اٹی ءِ۔ مگر نن دا سوچان کہ دا بارہ ٹی کہ اسہ بندغ اس اسہ تنیا ءُ انیشیٹو اس ہلنگ اٹی ءِ۔ کنا پاننگ نا مقصد دادے کہ سی ایم بلوچستان اسہ غلط ءُ اسہ کمزور ءُ فیصلہ اس کرینے، ہرانا ہر جاگہ غا اودے مخلوق ریفیوز کننگ اٹی ءِ اور مخلوق پاننگ اٹی کہ دا امر ءُ اسہ امپلیمنٹ کننگ اٹی ءُ تہ امپوز کننگ اٹی، بلکہ امپلیمنٹ پاننگ کپیس، امپوز، یعنی دا فیصلہ ءِ عوام نا زی آ ترپ کننگ اٹی ءُ۔ یتیم آتے کہ نے 500 کاٹ کروئی، چلو نی دن کرک۔ گوادر و تربت آن کوئٹہ اسکا it check post ءُ، ہر چیک پوسٹ آ اٹ پیسہ مچ مریک۔ کل نی الیک دا کہ ارے لکپاس ٹنڈیل ءِ، دانا ہندن بنگنن کہ تقریباً 4 کروڑ نا کچ اونا منی جنریشن ءِ، منی جنریٹ کننگ اٹی پیسہ۔ اسہ دے ئنا داکا پیسہ غاتے نی غریب آتے ایتس، ای تو پاو بلوچستان آن نی غریب خنپروس۔ 4 کروڑ چنکو گڑاس اف، مگر انتئے کہ او اسہ ہندنو کنڈ ئسے ہننگ اٹ اوتے نی ہرفنگ ہم کپیسہ۔ اگہ اوتے ہرفیس شاید نا سیٹ ہم سلپ۔ کنا مقصد دادے کہ ای پاوہ فیصلہ غاک بایدے عوام نا حق اٹی مرے۔ جمہوریت نا مطلب ہندادے، government of people, for the people, by the people۔ تو جمہوری نظام ءِ اگہ نمے تقویت تروئی ءِ، ٹھیک ءِ، ہرا حال it by ہک اور بائی کروک نم بسرے گورنمنٹ it, جوانو ہیت اسے۔ داسہ کم از کم مخلوق نا فیور it فیصلہ کبو، مخلوق نا حق اٹ فیصلہ کبو۔ اگہ دا پیٹرول نا کاریم ءِ خالی نم لیگلائز کیرے تو نم سعودی عرب نا چنگل آن پیش تمرے، اونا وام تیان پیش تمرے۔ ہرا ریٹ آ ننے تفتان it petrol morning اٹی، ہندا حساب اٹ اگہ نن لیگلی پاکستان ایران آن پیٹرول ہلے، اخرو فائدہ اس مروئی۔ ننا ای پاوہ کہ پورا ملک امریکہ نا قرضہ آتیان ہم 6 تو اٹ پیش تمک، I am F نا قرضہ آتیان ہم 6 تو اٹ پیش تمک۔ صرف ریکوائرمنٹ انتے، ضرورت انتے، نن کہ ارے مینجمنٹ ءِ تینا پین کس آن دو تسنن۔ ننا ریش پین اسٹ نا دوٹی ءِ، او کہ انت پائک ننا فیصلہ کننگ مریرہ۔ اسلام آباد ننا فیصلہ آک مریرہ، چاہے ریکوڈک مرے، چاہے سیندک مرے، چاہے گولڈ کاپر مرے، ننا مائنز اینڈ منرل آک ننا دوٹی افس۔ کس چائنا تو ایگریمنٹ کننگ ٹی ءِ، فیڈرل حکومت the side آن۔ داسہ نی سوچ کر، ریکوڈک 100% اگر خیسن کشک تو اوفتیٹ 90% کہ ارے چائنا نا ءُ اور 10% پاکستان نا ءُ۔ ارے نا مسخرہ نا ہیت اس۔ ڈغار نا، زمین نا، ملکیت نا، میراث نا، او خالی کشنگ ٹی ءِ تہ۔ 90% دننگ ٹی ءِ، 90 ٹی 10% حکومت پاکستان ءِ ملرہ۔ کنا پاننگ نا مقصد دادے کہ دا اسلام آباد ءِ ملرہ، بلوچستان ءِ ملپسہ۔ تو امر نی پاس کہ دا نن انصاف کننگ ٹی ان۔ نن تینا حکومت آن ہندا ریکویسٹ کینہ کہ فیصلہ غاتے تینا کائنڈلی، فیصلہ غاتے تینا جوان تخ، عوام نا حق ٹی تخ، انتئے کہ تانکہ عوام نمے سپورٹ کیک تو نم مون مستی ہننگ کیرے۔ اگہ صرف تینا مرضی نا فیصلہ کیرے تو صرف دا کنا اسہ سوچ اسے، اسہ خیال اسے، 500 روپئی ہر ملازم آن کاٹ کننگ جوانو ہیت اس اف۔ یتیم آتے کن محکمہ ملنگانے، یتیم آتے کن محکمہ زکوٰۃ ارے، بیت المال ارے، اوفتے کن چندی محکمہ غاکو، اوفتے کہ نی بجٹ ءِ پیسہ تخنگ کیسہ، تینا اسمبلی نا اجازت it ruling ءِ پاس کرف، ٹھیک ہے، ہراڑے کہ اکثریتی فیصلہ بس بلوچستان اسمبلی ٹی، او فیصلہ ءِ بالکل یتیم تیان نن خوش ان، یتیم آتے بایدے ملے، مگر امپوز کپہ فیصلہ آتے تینا، ترپ کپہ فیصلہ آتے تینا، زور اٹ مخلوق آن بدمعاشی ٹی پیسہ کاٹ کننگ جوانو ہیت اس اف۔ منتوار، امید کیوہ کہ نم کنا دا تجزیہ ءِ لائک، شیئر ضرور کرورے اور منتوار نما۔